جی بشیر بلوچ، جیکب آباد ءَ جعفر ایکسپریس یک بر پدا ویل ءِ آماچ بیتا، ایشی ءِ درگت ءَ اپڈیٹ چی ءَ؟ جی بالکل، جیکب آباد ءِ مویشی منڈی لاگا کستے صدر تھانہ حدود ءَ ہماندا کستے جعفر ایکسپریس ءِ کستے ہماندا کستے ہمیں بما گڑائینگ ءِ کستے یک ناکام کوشش بیسا، ہماہی ءِ کستے چار پٹڑی کستے دھماکہ وجہ ءَ بوگی کستے پٹڑی اترتو شدگا۔ ہمیں خوش قسمتی آپ کستے کوئی جانی نقصان کستے نہ بیسا۔ جدیں تو ہماندا امدادی ٹیم بھی پہنچسو شدگاں، جدیں ہماندا ایس ایس پی جیکب آباد ہمائی ما جست کھدیں تو اے دھماکہ ءِ نوعیت چی ءَ؟ ایس ایس پی جیکب آباد ہمیں گوشگ کہ اے دھماکہ نوعیت کستے بم ڈسپوزل اسکواڈ آ گئی فرق کستے معلوم بھی سبھی کہ اے کستے ایشی ءِ دھماکہ ءِ نوعیت چی ءَ، لیکن تمام باز مزنیں دھماکہ ہما پسگردائی علاقہ ہی تہا دے ہما دھماکہ ءِ کستے آواز اشکتگ، لیکن اندر ہما ٹرین ءَ ہما محدود مسافر دے تمام باز کستے ہما پریشان اسا، ہمان کستے مزنیں کستے مشکلاتان ہما دیم دیگی کپگا۔ جی۔ باز باز منتوار بشیر۔